بونجور تو الموند، لقاءنا كيتجدد مره اخرى فيديو جديد اللي غادي نحاولوا اننا من بعد ما شلنا واحد النبذه تعريفيه على لي بيرسوناج ديال لو رومون دو لا بواط ا ميرفاي. شلنا اوسي لو ريزومي، شلنا واحد لافيش اللي فيها بزاف ديال المعلومات على لو رومون. غنشوفوا دابا ان ريزومي بار شابيتر اللي غادي نحاول انني درتو الجوج ديال لي بارتي. لا بارتي الاولى غادي نشوفوا فيها ان ريزومي ابتداء من الشابيتر الاول حتى الشابيتر 6. حاولت انني ندير واحد لو ريزومي، واحد التلخيص بواحد الطريقه مبسطه وسهله. وكيف ما تعرفوا ان لا بواط ا ميرفاي سي ان رومون اوتوبيوغرافيك اللي هي واحد السيره ذاتيه. كما كتشوفوا ان لو ناراتور كيعاود على بزاف ديال الحوايج، ولكن كاين شي حوايج اللي هي ممكن اننا نكلاسيوها عندها واحد الاهميه، واحد الحوايج اللي ما عندهاش اهميه بزاف. يعني حاولت ناخذ الحوايج اللي عندها اهميه كبيره في الغومون ونديرها كرؤوس اقلام في الريزومي. ان شاء الله نتمنى انه هذا التلخيص يعجبكم، وان شاء الله غادي تستافدوا منه اكيد 100%. غادي يعاونكم الى اختاريتوا لا بواط ا ميرفي في الامتحان الجوي، غادي يعاونكم ان شاء الله حتى في لا سيتوياسيون دو باساج، لانه حاولت اننا ناخذ لي زيفينمون اون كلاسيهم من الاول حتى الاخر، من الاول ديال الشابيط حتى الاخر ديالو. يعني انه ممكن انه يعاونك باش تعرف ليفينمون علاش يهضر داك ليكستري اللي عاطينك في الامتحان ان شاء الله. دونك اليزي اون كومونس. نبداو بلو شابيتر 1. فوالا غنبداو برومييرمون بار لي ليو كي سون سيتي. شنو هما الاماكن اللي هضرنا عليهم لو ناراتور ولا اللي دارت فيهم لي زيفينمون ديال الشابيتر الاول اللي كانت فيها الاحداث ديال الشابيتر الاول. عندنا برومييرمون دار الشوافه، الدار فين ساكن لو ناراتور. لو مسيد اللي هي le MSID, c'est un mot arabe, ce n'est pas un mot français. ممكن نقولوا بالفرنسيه l'école coranique. درب النواله، le bain mort. Voilà, le bain mort هو الحمام. عندنا le temps de l'action، يعني دوك les événements اش من وقت فاش كانوا. tous les événements de ce chapitre se sont passés en hiver، يعني كانوا في فصل الشتاء. les personnages de ce chapitre. Premièrement, on a le jeu. Le jeu, c'est le jeu du narrateur. Voilà, le jeu du narrateur. Et le narrateur, c'est le personnage principal. يعني هو الحاكي، هو الشخصية الرئيسية. عندنا لا شوافة، دريس العواد، صفا مرحمة، leur fille Zineb, فاطمة بزوية، la famille de l'auteur ou bien du narrateur. Abdullah l'épicier, la lafton, la caissière du bain mort. Voilà, اللي بغى يعرف شي حاجه ولا شي معلومه على هاد لي بيرسوناج يرجع لا بريزونطاسيون اللي كنا درنا في الفيديو اللي سبق. فوالا دونك كما تشوفوا حاولت انني ندير واحد التلخيص ندير فيه الافكار اللي هي رئيسيه، لي زيدي برينسيبال. عندنا لا بريزونطاسيون دو دار شوافه و ابيت دو نومبرو لوكاتير. فوالا ان لو ناراتور دار لنا واحد لا بريزونطاسيون ديال دار شوافه اللي كيسكنوا فيها بزاف ديال السكان. كما شفنا بانه لو ريد شوسي، يعني الطبقه التحتانيه فيها كنزه لا فويونت. بروميير ايطاج رحمه، دريس العواد، زينب. دوزيام ايطاج فيها لو ناراتور، سون بير، sa mère, فاطمه بزويه، اعلان لو جاردينيer. On a deuxième idée, c'est le monde solitaire et virtuel de l'enfant Sidi Mohamed. Alors on vient de voir que Sidi Mohamed est un enfant qui a souffert de la solitude. يعني هو واحد الشخصية، واحد الطفل اللي كان تيعاني من الوحدانية. فوالا parce qu'il n'avait pas des amis، ما كانش عنده أصدقاء. وشنا حتى le monde virtuel، يعني le monde العالم الافتراضي. يعني شفنا بانه سيدي محمد هو واحد الطفل اللي عنده متعلق بالعالم، عالم الخيال، بلو موند فانتاستيك. مع يعني العالم المرئي بالنسبه ليه شي حاجه اللي ما مزياناش ليه بالنسبه، وعالم الخيال هو واحد العالم اللي تيلقى فيه راحته. La description du rituel mensuel que la voyante organise. يعني هنا وصف لنا ديك لا سواري دو غناوه كو لا فويونت اورغانيز اون فوا بار موا. درنا واحد الوصف ديال الليله ديال غناوه اللي كديرها الشوافه مره في الشهر، كانت تديرها لو فوندردي. فوالا ان فوندردي دو شاك موا، يعني كل جمعه من يعني ماشي كل جمعه، واحد الجمعه من الشهر.
La personnalité de l'enfant rêveur, Sidi Mohamed qui avait 6 ans. يعني هنا هضرنا على الشخصية ديال سيدي محمد اللي هو un enfant âgé de 6 ans. قالنا بأنه هو واحد الشخصية اللي عزيز عليها أنها تخيل، عنده واحد الخيال واسع، عنده واحد المخيلة اللي كتخليه أنه يعيش واحد العالم اللي كيلقى فيه الراحة ديالو. L'imagination du narrateur s'est nourrie par des récits légendaires, d'Abdallah l'épicier et le discours de son père sur l'au-delà. يعني هنا كنهضروا على l'imagination ديال le narrateur. الخيال ديال le narrateur s'est nourri par des récits légendaires. يعني أنه الخيال ديال le narrateur كان تيتغدى، يعني ضروري أنه الإنسان المخيلة ديالو ضروري يعني خصو باش يغديها، باش بحال مثلا الناس اللي كتقرا بزاف كتغدي المخيله ديالها بالقراءه. لو ناراتور باش كان تيغدي المخيله ديالو كان تيغديها بالقصص ديال عبد الله ليبيسيي. وقلنا بان عبد الله ليبيسيي هو واحد لو بيرسوناج كو لو ناراتور نا جامي رونكونتري، هو واحد الشخصيه اللي ما عمر لو ناراتور تلاقى بها، ولكن القصص ديالو الاب ديالو هو اللي كان تيعاودهم ليه. Voilà. Et aussi le discours de son père sur l'au-delà. يعني تا المخيله ديالو باش كانت تغدا كانت غداها بداك الخطاب ديال الاب ديالو، الخطاب ديالو على الحياه ما بعد الموت. يعني هي l'au-delà. L'au-delà c'est-à-dire quoi? C'est-à-dire la vie après la mort. يعني هي الحياه ما بعد الموت، يعني الجنه وجهنم. La description de la séance du bain mort. هنا le narrateur وصف لنا الحمام، يعني وصف لنا داك النهار فاش مشى للحمام، وصف لنا كيفاش داير الحمام وكيفاش يعني بزاف د الحوايج اللي هضرنا على لو بان مور. قال لنا كيف داير وشرح لنا اشنو كيديروا العيالات في لو بان مور. يعني كيلقاو هو المتنفس الوحيد ديال العيالات، فين تيلقاو راحتهم، فين تيهضروا، فين كاينه واحد شويه ديال النميمه، كاين بزاف ديال الحوايج اللي في لو بان مور. وقلنا حتى لو سونتيمون ديالو على لو بان مور، قلنا بانه il n'aime pas le bain mort, il le déteste. قلنا بانه تيكره لو بان مور. il l'a comparé à l'enfer، ودار ليه واحد المقارنه بجهنم. La dispute entre لالا رحمه et لالا زبيده à cause de la lessive. يعني هنا لا ديسبوت، ملي كنهضروا على ديسبوت هي الخصام، داك الخصام اللي كان بين لالا رحمه و لالا زبيده. لالا رحمه كي habite au premier étage، لالا زبيده راهي لا مير du narrateur. Les deux femmes se sont disputées، يعني العيالات بجوج تخاصموا بسبب الصابون لا ليسيف. لانه هنا كما تعرفوا ان الدار كان فيها بزاف ديال العيالات، اشنو كانوا دايرين اتور دو رول، يعني كل وحده تدير الدور ديالها، كل وحده عندها نهار فاش تدير الصابون. رحمه اشوازي لو لاندي، وهاد لو لاندي الا في ساليسيف لو لاندي، ولو لاندي كان هو لو جور دو لالا زبيده. يعني هنا رحمه دارت الصابون ديالها نهار الاثنين، ونهار الاثنين كان هو نهار فاش لالا زبيده خصها دير الصابون ديالها، وتما بدا واحد الخصام بين لي دو فام. L'évanouissement du narrateur à cause du bruit causé par la dispute de sa mère et sa voisine. هنا le narrateur يعني بسبب الصداع والتجعويق ديال العيالات اش وقع ليه؟ فقد الوعي، ليفانويسمون يعني الاغماء، يعني فقد الوعي بسبب الصداع à cause du bruit. Voilà, causé par la dispute de sa mère et sa voisine. يعني داك الصداع بين داك الخصام بين العيالات بجوج، يعني كانت بزاف ديال الهضره والمعيار بيناتهم، هو ما قدرش انه يستحمل داك الصداع، il s'est évanoui، فقد الوعي. هادشي اللي عندنا في chapitre 1. En deuxième débat, le chapitre 2. Alors, qui sont les lieux qui sont cités ici? On a le Msid d'abord, l'école coranique, et les Bouralb. Et les Bouralb, واحد الضريح. Le cimetière aux abords de Ali Bouralb, يعني هو واحد المقبرة. Le temps, c'est l'hiver. يعني les événements ديال هاد le chapitre حتى هما كيدوروا فصل الشتاء. Les personnages, on a premièrement le frère, لالا عيشة, لالا زبيدة, le chat du mausolée, les moineaux, يعني هما الطيور اللي تنقولهم حنا طبيب, علال جاردينيer, سيدي محمد, إدريس le teigneux.
Voilà. يعني parmi les personnages كاينين des personnages اللي هما personnages principaux وكاينين des personnages secondaires وكما قلت اللي بغى يعرف اي حاجه على لي personnages يعاود يرجع الفيديو اللي voilà. Chapitre 2. Voilà les idées principales. أفكار الأساسية. La première idée, je m'excuse, le mardi, le jour de la récitation du Coran, était un jour néfaste pour le narrateur. Voilà. يعني هنا يوم الثلاثاء كنا سالينا الشابيتر الاول بلو لاندي قلنا هو نهار فاش وقعات الخصام بين لالا زبيده ولا مير دو ناراتور. غندوزو دابا لو ماردي قال لنا بانه لو ماردي هو لو جور دو ريسيتاسيون دو كورون. يعني هنا في المسيد انه نهار الثلاث الفقيه تيخصص نهار الثلاث للعرضه ديال القران. يعني كاع داكشي اللي تقرا السيمانه كامله كيتعرض في لو ماردي. Alors, pour le narrateur, le mardi était un jour néfaste pour le narrateur. يعني هو واحد النهار اللي ممكن نقولوا انه واحد النهار اللي تريست يعني حزين. واحد النهار اللي هو كيمرضوا. يعني منين كيحس منين كيوصل هذاك النهار الثلاث يعني هو كيحس بكرشوطه الضرو تيحس براسو بانه مريض. يعني سي ان جور نويزيبل يعني مضر بالنسبه ليه. يعني النهار تيضل النهار كامل هو مريض لانه le narrateur il était un enfant peureux. il avait peur d'avoir une punition. يعني كان تيخاف انه ياخذ واحد العقاب الى ما عرضش مزيان. Voilà. Et ce jour-là n'était pas un jour néfaste pour le narrateur, mais aussi pour les élèves du MSID. يعني ما كانش هي بالنسبة للناراتور كان حتى بالنسبة للتلاميذ الآخرين ديال المسيد يعني الأصدقاء ولا الزملاء ديالو في المسيد. La veille du mardi يعني الليلة ديال le mardi, la nuit du lundi, le narrateur a eu du cauchemar à cause de sa peur de la baguette du conassier et les regards du frère. هنا لو ناراتور شاف كوابيس. فوالا يعني قبل ما يوصل الثلاث الليله ديال الثلاث يعني بين الاثنين والثلاث شاف شي احلام اللي هي خايبه بسبب اش اكوز دو سا بور دو لا باغيت دو كوناسيي اي لو ريغار دو فقيه. يعني نتيجه بسبب الخوف من العصا ديال الفقيه اللي هي اون باغيت دو كوناسيي. قلنا لو كوناسيي هي شجره ديال السفرجل. يعني الفقيه كانت عنده واحد العصا من الشجره ديال السفرجل اللي هي واحد اون باغيت كي تري فين اي دور. يعني واحد الباغيت اللي هي رقيقه وقاصحه يعني بحال ديال الزيتون. يعني كان تيخاف منها. اي اوسي لي ريغار دو فقيه وكان تيخاف حتى من الشوفات ديال الفقيه. هادو كلهم كانوا تيديروا ليه دي كوشمار يعني كوابيس. La visite de Lala Aïcha à son ancienne amie Lala Zoubida. هنا le narrateur, la mère du narrateur a eu une visite. يعني جاتها واحد الزيارة. شكون اللي زارها؟ لالا عيشة. ولالا عيشة هي l'ancienne amie ou bien l'ancienne voisine. يعني هي الجارة ديالها القديمة. لأنه لالا لا فامي دو ناراتور قبل ما يجيو لدار الشوافة كانوا ساكنين في واحد الدار أخرى ولالا زوبيدة كانت هي الجارة ديالهم. La visite au sanctuaire Sidi Ali Boural par le narrateur, sa mère et son ami Lala Aïcha l'après-midi du même jour, le mardi. Et là, le narrateur, sa mère et Lala Aïcha, ils sont allés au sanctuaire de Sidi Ali Boural. Bien, ou صديقة أو جارة ديال القديمة و لو ناراتور بثلاثة مشاو لو سانكتوير يعني الضريح ديال سيدي علي بوغالب. مشاو من بعد الظهيرة ديال لو ميم جور سي لو ماردي. يعني من بعد ما خرج هو من المسيد رجع للدار تغدى ومشاو لو سانكتوير ديال سيدي علي بوغالب. فوالا بقاو في الشابيتر الثاني. On a la description du sanctuaire Sidi Ali Boural qui était peuplé par plusieurs gens qui faisaient des prières et des invocations. Et là, le narrateur من نوصل سيدي علي بوغالب دار لنا واحد لا ديسكريبسيون يعني واحد الوصف ديال هذاك لو سانكتوير اللي كان عامر بالناس كلهم كانوا تيصليو وتيدعيو وتيديروا الابتهالات باش يعاونهم هذاك سيدهم علي بوغالب يحقق لهم داكشي اللي بغاو وداكشي اللي جاو على قبله. Le narrateur a été griffé par un chat tombé malade et
et a pris un congé de 2 jours et demi. Et là, le narrateur, فاش كان في لو سانكتيير الام ديالو والجاره ديالها كانوا كيدعيو، هو بانوا ليه لي شا لانه داك لو سانكتيير كان فيه اكثر من 50 قط. مشى عند واحد القط ويجرحو في يديه، الوغ الي طومبي مالاد يعني مرض، و من وراها ما باقيش مشى للمسيد واحد اليومين ونص، يعني ما مشاش الاربعاء وما مشاش الخميس وما مشاش الجمعه الصباح، ما مشى حتى الجمعه عشيه. فوالا يعني خدا ان كونجي. La description du quotidien du père. هنا le narrateur c'était le mercredi، هنا نهار الاربعاء. Le narrateur ما مشاش للمسيد. alors qu'est-ce qu'il nous a fait؟ il nous a fait une description، دار لنا واحد الوصف ديال اليومي، الوصف اليومي ديال كيفاش يدوز لو بير ديالو نهار ديالو. هنا قالنا سي لو بروميير كي سو لوفي طو دون لا ميزون دو شوافه، قالنا بان الاب ديالو هو اللي تيفيق بكري، يعني اول واحد تيفيق بكري في لا ميزون ديال شوافه. سا فاسون دو سابيي، ورانا وصف لنا حتى الطريقه كيفاش تلبس الاب ديالو. Son apprenti dresse les tenues qui faisait les commissions 2 fois à la famille du narrateur. Ou قال لنا بانه l'apprenti ديال لو بير ديالو، يعني المتعلم ديال الاب ديالو كي سابيل دريس لو تينيو، سميتو دريس لو تينيو، كيجي انه 2 المرات للدار باش يتقدى ليهم. فوالا ملي تنقولوا لي كوميسيون يعني منين تيخرج الانسان تيتقدى، تيمشي للسوق، تيجيب الحماه، تيجيب الخضيره كذا، دوما تكون ابل لي كوميسيون، يعني الحوايج اللي هما محتاجهم في الدار. On va passer au chapitre numéro 3. Voilà, les lieux qui sont cités dans ce chapitre, on a Dar Chouafa et les rues de Fès. بعد طرق في مدينة ديال فاس، شوارع في مدينة فاس. لو طون سي ليفر، حنا باقيين دابا في ليفر، باقيين في فصل الشتاء، يعني حتى الاحداث ديال الشابيتر الاول حتى هما تيدوروا في فصل الشتاء. On a les personnages de ce chapitre. On a le narrateur, le père, la mère, la rahma et sa fille Zineb, les voisines, les mendiants. Les idées principales de ce chapitre, يعني الأفكار الأساسية. La description de la première séance homicide après 2 jours de repos. Alors قلنا بأنه في الشابيتر اللي سبق لو ناراتور مشاو لسيدي علي بوغالب، تما قمشات واحد المشى مرض، يعني خدا واحد اليومين ونص ما مشاش للمسيد. يعني هنا عندنا لو فوندردي. La description de la première séance homicide après 2 jours de repos. هنا لو ناراتور من بعد ما مشى الجمعة في العشية، سيتي لو فوندردي ابري ميدي، يعني قال لنا وصف لنا كيفاش دازت الحصة من بعد واحد اليومين ديال الغياب. L'achat de la lampe à pétrole par Lalla Fatma Bzouia. Alors comme vous savez autrefois يعني في القديم ما كانش il n'y avait pas de lumière، ما كانش الضوء، il y avait seulement des bougies، كانت هي الشمعة، عاد من بعد بان سكون ابل القنديل. فوالا دونك هنا فاطمة بزوية a acheté une lampe à pétrole، يعني شرات واحد القنديل باش تضوي. La curiosité de Lalla Fatima, de Lalla Zoubida, je m'excuse, chercher à savoir devient l'éclairage qui est dans la chambre de sa voisine d'en face, Lalla Fatma Bzouia. Alors هنا قال لنا الفضول ديال الام، لانه الام ديال لو ناراتور كانت هي وولدها لو ناراتور، كانوا بجوجهم في لا شامبر، واحد شويه شافوا لا شامبر دون فاس، يعني الغرفه اللي كانت مقابله لهم اللي هي الغرفه ديال فاطمه بزويه، شافوها مضويه بزاف، بغاو يعرفوا، عندهم داك الفضول انهم يعرفوا منين جا هذاك الضوء كثير، لانه الشمعه ما غاش دير هذاك الضوء، كانوا تيظنوا بانه فاطمه بزويه كانت تضوي بشمع كثير. فوالا يعني ملي مشاو لا شامبر ديال فاطمه بزويه اكتشفوا تما بان فاطمه بزويه شرات اون لامبا بترول، يعني شرات القنديل ما بقاش تضوي بالشمع. La jalousie de Lalla Zoubida l'a poussée d'une manière implicite à demander à son mari de leur acheter une lampe à pétrole au moment qu'il dîne. هنا لالا زبيده من بعد ما شافت ديك لا لامب ا بترول شي فاطمه بزويه اشنو دارت؟ حست بالغيره، هذيك الغيره دفعتها انها تطلب من راجلها بواحد الطريقه دون مانيير امبليسيت،
بواحد الطريقه غير مباشره انها تطلب من الزوج ديالها يشري ليهم اون لامب ا بترول في الوقت اللي كانوا تيتعشاو. يعني دوزات لي واحد لو ميساج بواحد الطريقه غير مباشره، قالت لي زعما شري لنا اون لامب ا بترول. يعني الناس ils ne se servent pas maintenant de des bougies, ils utilisent ce qu'on appelle la lampe à pétrole. يعني قالت لي بانه راه الناس دابا راه بداو تيتقدموا، يعني حيدوا الشمع ولاو تيخدموا لا لامب ا بترول. L'achat d'une lampe à pétrole pareil à celle de la voisine par le père. هنا الاب شرا واحد القنديل يعني بحال داك القنديل ديال فاطمه البزيويه. La stupification du narrateur par la lampe pas après son retour à la maison. هنا le narrateur كان في المسجد من رجع للدار جات اندهش، جا واحد الاندهاش، تفاجئ بديك لا لامب، لانه الاب ديالو شرا لهم واحد لا لامب ا بترول، شرا لهم قنديل، فوالا يعني انبهر بالجمال ديال هذاك لوبجي. La disparition de Zineb, la fille de Rahma, au moment qu'elle était avec sa mère en route vers le baptême organisé par sa tante maternelle. Et là, l'extifaa ديال زينب. شكون هي زينب؟ هي لا في دو رحمه اللي قلنا بانها هي الطفله، لا في كو لو ناراتور نيم با، هي الطفله اللي لو ناراتور ما كيحملهاش، هي لا في دو رحمه يعني لي فوازان دو بروميير ايتاج. يعني تودرات في الوقت اللي كانت مع الام ديالها غاديين للعقيقه لو باتين، ملي تنقولوا العقيقه يعني السبوع، اورغانيزي بار سا طونت ماتيرنيل. يعني خالتها كانت دايره واحد العقيقه لولدها اللي تزاد عندها، ومشات هي والام ديالها وفي الطريق تودرات لها. La solidarité des voisines avec la Rahma après la disparition de sa fille. هنا la solidarité يعني التضامن ديال الجيران ديال الجارات مع رحمة من بعد ما تودرات لها البنت ديالها زينب. La retrouvaille de la fille dans le lieu d'asile de toutes les abandonnés. هنا la retrouvaille يعني انهم لقاو زينب retrouvé، يعني من بعد ماشي واحد تيختفي، منين تلقاو الى retrouvé. لا la retrouvaille de la fille dans le lieu d'asile de toutes les abandonnés. هنا لقاو زينب، شكون اللي لقاتها لا مير دو ناراتور اي فاطمه بزيويه في واحد الملجا ديال الاطفال المتخلى عنهم. منين تنقولوا لي زابوندوني راه هما الاطفال كي سون ليسي بار لور بارون، يعني الاطفال المتخلى عنهم. L'organisation d'un repas au profit d'un mendiant par la Rahma afin de remercier le Dieu qui lui a rendu sa fille. هنا رحمة من بعد ما لقات بنتها دارت واحد صدقة المتسولين باش تشكر الله عز وجل حيت رد لها بنتها. On passe maintenant au chapitre 4. Les lieux qui sont cités dans ce chapitre en Adar Chouafa et la maison de l'Aïcha. Le temps, c'est le printemps. يعني هنا غادي نشوفوا ثاني un autre temps. Les événements du chapitre 4 تيدوروا فصل الربيع. الأحداث ديال هذا الشابيتر هذا تيدوروا فصل الربيع. Les personnages de ce chapitre, on a le narrateur, ses parents, l'Aïcha et مولاي العربي. قلنا لاله عائشه هي لونسيان فوازين يعني الجاره القديمه ديال لا فامي دو ناراتور. مولاي العربي سي لو ماري دو لاله عائشه يعني هو الزوج ديال لاله عائشه. Les idées principales de ce chapitre sont l'arrivée du printemps, les premiers jours du printemps. يعني قال لنا بانه فوالا بدا فصل الربيع، تكلمنا على البدايه ديال فصل الربيع. La préparation des gâteaux par Lala Zoubida avant d'aller chez son amie Lala Aïcha. هضرنا ان الام ديالو كانت غاديه عند لاله عائشه، ولكن قبل ما تمشي كانت تتوجد واحد شويه ديال الحلاوي، يعني ما بغاش تمشي بيديها خاويه. Voilà. لاله عائشه et le narrateur se rendent visite chez je m'excuse, Lala Zoubida, la mère du narrateur, et le narrateur se rendent visite chez لاله عائشه. يعني هنا لو ناراتور ولا مير ديالو مشاو عند لاله عائشه l'ancien ami. Voilà. La mère du narrateur fait l'éloge de ses voisines Kenza, Rahma et Fatma et se moque de leur mari. Et là, la mère du narrateur يعني
كانت تتكلم مع لاله عيشه. منين وصلت عند لاله عيشه يعني يشربوا اتاي وكذا، بقاو تيهضروا على الجيران، كل وحده تهضر على الجيران ديالها. دونك لا مير دو ناراتور كيس كيل افي في الى في ليلوج دو سي فوازين، يعني كانت تمدح الجارات ديالها كنزه، رحمه اي فاطمه. اي سو موك دو لور ماري، او كانت تسخر من الازواج ديالهم، يعني كانت تسخر من الازواج ديال رحمه اي فاطمه بزويه. فوالا. بالنسبه لكنزه ما عرفناش واش كانت مزوجه الى تي اون فام ماريي او بيان سيليباتير او بيان اون فام فوف، واش كانت ارمله، واش كانت متزوجه، واش كانت مطلقه، ما عطانا حتى شي معلومه بالنسبه لا سيتوياسيون فاميليال ديالها. Les ennuis de Lalla Aïcha vu que son mari était arnaqué par Abdelkader. هنا تكلمنا على الحالة ديال لاله عيشة والحزن اللي كانت عايشة، اللي عاشته في لو شابيتر نيميرو 4 من بعد ما عرفت ان الزوج ديالها تم الاحتيال عليه من طرف الشريك ديالو كي سابيل عبد القادر. Le narrateur et sa mère rentrèrent le soir à la maison. هنا le narrateur ou la mère ديالو رجعوا للدار في le soir. La mère raconta à son mari le malheur de Moulay al-Arbi. هنا la mère du narrateur, il avait raconté à son mari ce qui est arrivé à Moulay al-Arbi. يعني هنا la mère كانت عندها واحد العادة انها في الليل كانت تعاود للزوج ديالها كاع داكشي اللي تيوقع النهار كامل، وعاودت ليه من بعد ما رجعت من عند لاله عيشه son ancienne amie ou bien son ancienne voisine، عاودت ليه على المشاكل ديال مولاي العربي يعني لو ماري دو لاله عيشه. Le père raconte au narrateur l'une des histoires de Abdallah l'épicier. هنا le père عاود لولدو واحد القصة من القصص ديال عبد الله ليبيسيي اللي قلنا هو واحد لي بيرسوناج كو لو ناراتور نا جامي رونكونتري، يعني واحد الشخصية اللي عمر لو ناراتور ما تلقى بها، ولكن لي زيستوار ديالو القصص ديالو كان تيعاودهم ليه لو بير ديالو. فوالا. Maintenant on passe au chapitre numéro 5. Les lieux qui sont cités dans ce chapitre, on a Dar Chouafa et le Msid. Le temps, c'est le printemps. Les événements de ce chapitre se déroulent au printemps. الأحداث ديال هاد الشابيتر هذا كيدوروا فصل الربيع. Les personnages de ce chapitre sont le narrateur, le frère, les enfants de l'école, ses parents, Zineb, Rahma et Fatma Bziouia. Alors, les idées principales, on a premièrement l'approche de la fête d'Ashura 15 jours avant. هنا هضرنا le narrateur على الاقتراب ديال عاشوراء اللي بقات لها تقريبا 15 يوم. La description de frère qui était souriant et gentil avec ses élèves. هنا le narrateur وصف لنا الفقيه واحد الوصف اخر ماشي نفس الوصف اللي كان توصف لنا به الفقيه، يعني كان تيقول لنا بانه الفقيه افي دي روغار امبيرميابل، يعني دي روغار كي نو ليس باسي اوكين بيتي، يعني كان تيشوف بانه لو روغار ديال الشوفات ديال الفقيه في لي شابيتر الاولين قبل من هذا الشابيتر 5 كان تيقول لنا بانه كان عنده واحد النظرات اللي ما فيهمش حس الشفقه. هنا قال لنا بانه لو فقيه الي تي سوريون، يعني كان مبتسم وكان ظريف مع التلامذ ديالو، يعني ماشي بحال، يعني هاد لا ديسكريبسيون سيتي اون ديسكريبسيون فالوريزونت، يعني هي واحد الوصف اللي هو وصف ايجابي ماشي وصف سلبي كما كنا تنشوفو في شابيتر 1 و 2 و 3 و 4. La présentation de la fête d'Ashura par le frère aux enfants de Msid. يعني هنا كما تعرفوا يعني لو ناراتور il était un enfant âgé de 6 ans، يعني واحد الطفل اللي عنده في العمر ديالو 6 سنين، يعني ما عارفش بزاف د الحوايج على لا فيت ديال عاشوراء لا هو ولا الاصدقاء ديالو في المسجد الزملاء ديالو. الوغ لا لو فقيه il leur a fait une présentation، عطاهم واحد التقديم شرح لهم اشنا هي عاشوراء. Le dévouement de Lalla Aïcha qui avait vendu ses bijoux en but de sauver son mari Moulay al-Arbi. هنا غادي نهضروا على ديفومون يعني لو ساكريفيس التضحيه. كما شفنا في لو شابيتر 4 قلنا بانه لاله عيشه لو ماري ديالها مولاي العربي وقع ليه واحد المشكل انه العامل ديالو احتال عليه يعني نصب عليه
ومن بعد ولا هو الشريك ديالو وفقد الورشه ديالو. هنا لاله عائشه يعني كامراه اللي هي حره اشنو دارت؟ مشات وهي تبيع المجوهرات ديالها باش تعاون الزوج ديالها. هذا هو اللي كيتسمى لو ديفومون او بيان لو ساكريفيس، يعني التضحيه. La mort du voisin Sidi Mohamed Ben Tahar. Hena, le narrateur, il nous a parlé de la mort du voisin Sidi Mohamed Ben Tahar. Hena, درنا على الموت ديال الجار ديالهم Sidi Mohamed Ben Tahar qui était un coiffeur, اللي كان هو un coiffeur وكان ساكن معاهم في le même quartier. نفس الحي. Les cauchemars du narrateur après avoir vu les funérailles du voisin décédé. هنا le narrateur حضر الجنازة ديال سيدي محمد بن طار وتفكر الخطاب ديال الاب ديالو اللي كنا قلنا في الشابيتر الاول على حياة ما بعد الموت، يعني الموت يعني جنة وجهنم. لو ناراتور ce jour-là, la nuit de ce jour-là a eu des cauchemars، يعني جوه كوابيس. كان تيشوف راسو بانه راه تيموت، كان تيشوف راسو بانه راه نازلين الملائكه من السماء وهازينو في واحد الصندوق والناس تابعينو من اللور، يعني تابعوا الفقيه، تابعوا الاب ديالو، كلشي تيبكي عليه، الام كتبكي، يعني هادو واحد الحلم اللي هو خايب. Voilà, on passe maintenant au chapitre numéro 6. Les lieux qui sont cités dans ce chapitre, Dar Chouafa, le Msid et la Qessaria. Le temps, c'est le printemps. Les événements de ce chapitre se déroulent en printemps. Les personnages de ce chapitre, on a le narrateur, les frères, les élèves du Msid et les femmes de Dar Chouafa. Les idées principales, Afkar al-Assasiya, le nettoyage du Msid 8 jours avant la fête d'Ashura. كانوا تلام تيديروا تنظيف لو نيتواياج دو مسيد، يعني كانوا تيديروا تنظيف ديال الكتاب 8 ايام قبل من لا فيت ديال عاشوراء. au premier jour، يعني في اليوم الاول le narrateur n'était pas parmi ceux qui nettoyaient le مسيد parce que seuls les grands qui étaient admis à cette tâche. يعني في اليوم الاول الفقيه اشنو دار؟ يعني بالنسبه للتنظيف ديال المسيد ولا الكتاب اختار تلامذ اللي هما كبار، ولو ناراتور كان باقي صغير، يعني ما تمش الاختيار ديالو. فوالا سي بوركوا il était triste، يعني كان حزين. au deuxième jour le narrateur était nommé chef de ceux qui frottaient le sol. هنا في اليوم الثاني le narrateur a été choisi par le فقيه، يعني تم الاختيار ديالو من الفقيه انه يكون هو الشيف، يعني القائد de ceux qui frottaient le sol، يعني دوك اللي غادي يحكوا الارض. فوالا. le soir le narrateur revenait à la maison et racontait à ses parents ses exploits. يعني le soir نرجع le narrateur في الليل il est revenu à la maison et il a raconté à ses parents ses exploits، يعني عاود لهم المغامرة اللي عاش. بالنسبة ليه التنظيف ديال المسيد راه كان واحد المغامرة اللي هي زوينة، يعني وسيرتو منين عطاه لو فقيه شيف، يعني كان هو القائد، يعني تيعطي الاوامر للتلامذ الاصدقاء ديالو، كيقول لهم هاد ديروا هاد ديروا. فوالا، يعني كان تيحس بانه هذيك راه شي حاجه زوينه، يعني يحس براسو بانه دار شي حاجه عندها قيمه. Le matin du jour suivant, la mère du narrateur retenait son fils d'aller au مسيد، يعني قال لنا بانه الصباح ديال النهار الاخر الام ديالو ما خلاتوش يمشي للمسيد pour l'emmener avec elle au Qessaria، يعني بداتو مع القيصريه et lui acheter des vêtements pour la fête، يعني باش تشري ليه الحوايج على قبل لا فيت ديال عاشوراء. En route, la mère du narrateur avait rencontré une voisine de Lala, Aïcha. Voilà. Et là, قال لنا في الطريق la mère avait rencontré une voisine de Lala Aïcha، تلاقات مع واحد الجاره ديال Lala Aïcha، يعني الجاره القديمه ديالها ولا الصديقه القديمه ديالها، وقالت لها بانه le mari de cette dernière de Lala Aïcha s'était remis à pied après sa ruine. قالت لها بانه الزوج ديالها مولاي العربي راه وقف على رجليه، يعني قدر انه يعاود يفتح الورشه ديالو ويعاود يخدم من جديد. Après avoir acheté les vêtements, le narrateur et sa mère revenaient à la maison. يعني من بعد ما شراو الحوايج le narrateur ils ont acheté واحد شراو واحد الشاكوش وشراو واحد un gilet
ورجعوا للدار. لو ناراتور était réprimandé après avoir fait des grimaces à زينب. لو ناراتور من بعد ما رجع دار شي حركات بوجهه لزينب و alors sa mère l'a puni. réprimandé يعني la puni يعني واحد la punition يعني عاقبته لأنه كان تعيب في زينب. Le narrateur évoquait l'histoire de Sidi Atman et sa femme Khadija racontée par لالا رحمة. Alors هنا le narrateur عاود لنا l'histoire ديال un homme qui s'appelle Sidi Atman et sa femme qui s'appelle Khadija. هاد l'histoire شكون اللي عاودها لهم؟ عاودتها لهم رحمة la voisine du premier étage. بالنسبة لي كتبان لي هاد l'histoire ce n'est pas une histoire qui est importante pour la raconter ماشي شي histoire اللي هي مهمة باش اننا نعاودوها يعني شي حاجة اللي ما داخلاش في الحياة ديالو. فوالا هادشي اللي كاين في لو شابيتر